مارکا، دیہات دے وچ ہک گھر ہئی تے گھر دے نال بالکل فصل ہئی۔ اے جیویں تساں پچھوں فصل ݙیہدے پئے وے۔ اوں فصل اچوں چوہا نکھتا تے مالکاں دے گھر پئے ڳیا۔ جیڑھے ویلے گھر پیٹھا تاں مالکاں کوں خبر لڳی کہ چوہا جیڑھا ہے فصل اچوں نکل تے او ساݙے گھر پئے ڳئے۔ او ونڄ کے شہر اچوں کوڑکی منگوائے۔ اچھا، جیڑھے ویلے او شہر اچوں کوڑکی منگوائے تے چوہے کوں خبر لڳ ڳئی کہ مالک جیڑھے ہن او میݙا بندوبست کرݨ واسطے ہک کوڑکی گھن ہن۔ تے خیر کہیں دی، چوہا ونڄ کے مرغے کوں آہدے کہ یار، مالک نا کوڑکی منگوا آئن تے آپاں کوئی ایندا بندوبست کروں۔ مرغا آہدے، تیݙا دماغ خراب ہے، بھلا میݙا کوڑکی نال کیا تعلق؟ اچھا، چوہا آکھے چلو ٹھیک ہے۔ چوہا ونڄ کے ول ٻکرے کوں آہدے، آہدے یار، ڳالھ سݨ، مالک ڳن شہر اچوں کوڑکی منگوا آئن تے ایندا کوئی بندوبست کروں تے کوئی پلان بݨاؤں ہا۔ ٻکرا آہدے، یار تیݙا دماغ خراب ہے، او کوڑکی نال ساݙا کیا لیݨا دیݨا؟ ونڄ اپݨا سر گھن ونڄ، کوئی کم کر۔ اتھوں چوہا پریشان تھی کے ول ویندے ڈھڳے کوں، یعنی کہ ݙاند کول، بیل کول۔ ڈھڳے کوں آہدے، یار مالک نا شہر اچوں کوڑکی گھن ہن تے کوئی ایندا بندوبست کروں ہا، ایندے بچاؤ واسطے کوئی تدارک کروں ہا، تے کوئی مہربانی کر، کوئی سوچ، کوئی تدبیر کڈھ۔ ڈھڳا آہدے، او ݙاند آہدے، او بیل آہدے، آہدے یار تیݙا دماغ خراب ہے۔ بھلا میں کوڑکی دے وچ آنا، میݙا کیا کم؟ سر گھن ونڄ۔ چوہا تھک نہ ماندا، ہوکدا توکدا سائیڈ تے کنی کر ڳیا۔ اوں آکھیا، یار، اے وی ہوسی۔ مارکا، سبھے ݙینہہ میݙے اللہ دے، ہک ݙینہہ ایسا آیا کہ اوں گھر دی مالکن کوں سپ لڑ ڳیا، نانگ پٹ گھدوس۔ تاں طبیباں، ڈاکٹراں آکھیا، جلدی جلدی مرغے کوں حلال کرو، مرغے کوں پکڑو، اوندا شوروا پلاؤ، اللہ خیر کریسی۔ مارکا، مرغے کوں پکڑ تے ویندے پئے ہن تے چوہا کن ݙتی ٻیٹھا ہئی۔ او آہدے، سݨا، تیکوں آکھیم کوئی تدارک کر، کوئی حل کر، توں غصے نال آکھیا ویں، تیݙا دماغ خراب ہے، آ ہݨ چھری تلے۔ مارکا، مرغا ذبح تھی ڳیا۔ تاں اڳلے ݙینہہ او مالکن اللہ کوں پیاری تھی ڳئی۔ تاں انہاں کیا کیتا، مہمان آوݨے ہن پاروں اوروں دے، اے ماحول ہے نا سئیں ساݙا۔ تاں انہاں سئیں کیا کیتا، انہاں آکھے بھڄو بھڄو، مہمان آ ڳئن، جنازہ پڑھیج ویسی، تے ول اے رات وی رہسن، انہاں دے روٹی دا بندوبست وی۔ اے وی ہک روٹین ہے، کیونکہ مرے اوہو، وکاوے اوہو، یعنی کہ مرے اوہو، وکاوے اوہو، تے روٹی وی اتھوں کھانن، تے او بیچارہ اونویں وی مریا پیا ہوندے۔ مارکا، انہاں نے آکھیا، جلدی جلدی ہݨ ٻکرا حلال کرو، ٻکرے کوں ذبح کرو۔ ٻکرے کوں کھولی ویندے ہن تے چوہا آکھیس، سݨا، تیکوں جو آکھیم کوئی تدارک کر، تیں آکھیا تیݙا دماغ خراب ہے، ونڄ وے ونڄ، ڄل ول چھری تلے۔ تاں سنگت، اوں مالکن دا کل جیکوں آہدے ہیں، کلاں دے مارکا، انہاں ول آکھیا، اے ڈھڳا کھڑے، ڈھڳے کوں پکڑو، ڈھڳے کوں ذبح کرو۔ مارکا، ڈھڳے کوں کھولی ویندے ہن تے چوہا اڳوں ولدے نخرے نال آہدا، سݨا، تیکوں جو آکھیام، تیں آکھیا، بتریہی کڈھ تے آکھیا، اوئے ونڄ وے ونڄ، کوڑکی نال میݙا کیا تعلق؟ ڄل ول چھری تلے۔ مارکا، اے ڳالھ کرݨ دا مقصد، اے کہاݨی سݨاوݨ دا مقصد ہکو ہئی سئیں کہ اے پچھلے سال سئیں کݨک تھئی ہئی مہنگی، تے ڄٹ منایا نے خوشی، ڈھول، بھئی ساݙی فصل، یعنی کہ ساݙی کݨک اتنی مہنگی تھئی ہے، اساں 5000، 4500 نال ݙتے سے۔ مارکا، ڄٹ جیڑھے نا ٻوریاں پیسے بھرے ہانے، اللہ انہاں کوں ڈھیر ݙیوے۔ تے جیڑھے ویلے غریباں دی واری آئی ہے نا سئیں، اٹا مہنگا تھیا تے لائناں اچ لڳ ڳئے ہن۔ سنگت، کوئی انہاں کوں سمجھ نہ آندی ہئی، غریباں کوں کوئی سمجھ نہ آندی ہئی کہ اساں کیݙے مروں تے کیݙے ہݨ ونڄوں۔ کوئی سمجھ نہ آندی ہئی، غریباں گندیاں ویچ ݙتیاں، اٹے کوں گھنݨ واسطے لائناں لڳ ڳیاں، باپردہ خاتون لائناں دے وچ۔ مارکا، او بیچارے بڑا اوکھا سوکھا سال کٹیونے۔ مارکا، ہݨ ڄٹاں اے سوچی ہئی بھئی اساں صدقے ونڄوں، بڑے عروج دے 5-6 ہزار ریٹ ہوسی، انہاں کݨک تن تے واہی ہے۔ اللہ کرے ایں کنوں اڳلے سال زیادی فصل ہووے، اللہ ڈھیر ݙیونے۔ سنگت، انہاں ول کیا کیتا، مہنگی توں مہنگی کھاد چھٹیونے، جتنی وی مہنگی ہئی انہاں کھاد تن کے ݙتی، فصل ماشاءاللہ تن کے تھیا۔ تے مارکا، حکومت جیڑھی ہے انہاں نے ہݨ کیا کیتے، 3900 ریٹ کر ݙے۔ سنگت، ہݨ او 3200 دے آ ڳن تے 2800 دی خریداری وی نہیں تھیندی۔ کݨک جیڑھی ہے او صدقے ونڄاں اتھائیں پئی ہے بھاڄڑ دے، ڄٹ پریشان ہن۔ تاں میں تہاکوں کݙوک دا پٹݨ پیاں، پروں دا پٹݨ پیاں، او خدا دا ناں منو، انہاں چوراں کوں ڈکو، انہاں چوراں کوں ڈکو، انہاں کوں روکو۔ جیڑھے غریباں دے کینی، او بھلا زمینداراں دے کت ہن؟ او بھلا ڄٹاں دے ہن؟ سوال ہی پیدا نہیں تھیندا۔ پتہ نہیں کتنا عرصہ تھی ڳئے، 72، 76 سال تھی ڳئے پاکستان کوں آزاد تھئے ہوئے، صدقے ونڄاں، ساݙے ملک دا قرضہ نہیں لتھا، انہاں دا ننھر پھل نہیں تھیا۔ وے میں رڑدا رہ ڳیاں، وے سوچو انہاں دی، سوچو انہاں کوں، ٻدھو بے غیرتاں کوں، ٻدھو۔ تساں آکھے نہ، ساݙے دا اللے تللے ہن۔ میرے خیال اچ ہݨ تہاکوں آرام آ ڳیا ہوسی۔ تے مارکا، اے چوہے دی مثال ہے۔ تساں خوش تھیندے وے کہ ساݙی فصل دا ہے۔ مارکا، میں ہݨ کل پرسوں ڳیاں اپݨے روڈ دے اتے، اتھاں کر میں دکان دے وچ ونڄ ٻیٹھاں۔ میں آکھیا یار، ایویں ایویں ڳالھ ہے تے ایویں کݨک the rate ہے۔ ڄٹ آہدے، ایں سال کینا وچیسوں، اڳلے سال رکھ ݙیسوں، اڳلے سال 5000 ریٹ تھیسی ول وچیسوں۔ اے ہن ساݙے سوچاں، یعنی کہ غریب دے بارے تاں کوئی سوچیندا ہی کینی پیا۔ تے ول مارکا، اوہو کوڑکی والا حال ہے۔ اللہ خیر کرے۔ تے تساں بندوبست نہ کیتا، ہک سال اساں روسوں، ٻئے سال تساں روسو۔